مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتگ کیچ ءِ بیورو چیف ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، چی تفصیلات ءِ حوالے ءَ چی؟ جی بانک، اے بلوچستان ءِ حلقہ پی پی 27 اے مند دشت ءِ حلقہ ایں کہ اودا امیدوار انت کہ آزاد امیدوار میر فدا حکیم رند، آئی ءِ سیادی گوں پاکستان پیپلز پارٹی ءَ ایں، بلے آزاد امیدوار اوشتاتا، آئی ءِ گاڑی ءِ سرا مرچی ریموٹ کنٹرول بمب ءَ ارش کنگ بوتگ کہ آئی ءِ گاڑی ءَ را جیمر لگگ ءِ سبب ءَ چہ کہ ہمے ساعت ءَ کہ گاڑی ہمے ریموٹ کنٹرول ءِ سرا گوستا، بمب ءِ سرا گوستا، گڑا اے نہ ترکتا، گاڑی کہ گوستا، گڑا چونکہ جیمر ءِ گوشگ بوگ ءَ کہ جیمر ءِ کہ رینج کہ کم گوستا، گڑا گاڑی، بمب ترکتا، ترکگ ءِ سبب ءَ چہ گاڑی رکتا، جیمر ءِ سبب ءَ چہ۔ بلے میر فدا حکیم رند ہمے گپ ءَ گوشگ ءَ کہ آئی گوما رابطہ بوتگ ءَ گوشگ کہ منی جند گاڑی تہا نہ بوتگ، منی لوگ ءِ زالبول و گونڈو گاڑی توکا بوتگاں، بلے رکتگاں جندے۔ و ادا ما گندیں کہ ضلع کیچ توکا یکشل امیدوارانی سرا کہ اے تیرگواریانی و بمب ارشانی رد یکشل برجاہ انت۔ تو فدا حکیم رند ءِ سرا اے سیمی اے اٹیکیں واقعہ کہ اے سرا ارش بوگا انت، پیسرا آئی ءِ لوگ ءِ 25 جنوری ءَ اودا آئی ءِ لوگ ءِ سرا دستی بمب ارش کنگ بوتگ ءَ، پدا یک دو روچ ءَ چہ پد آئی ءِ جند ءِ قافلہ ءِ سرا کہ آ الیکشن مہم ءِ واستہ روگ ءَ بیتیں، آئی ءِ گاڑیانی سرا تیرگواری کنگ بیتیں، تیر آئی ءِ گاڑی ءَ لگا، بلے آئی ءِ جند رکیتیں، مچی آئی ءِ گاڑی ءِ سرا ریموٹ کنٹرول بمب ارش کنگ بوتگ، بلے آئی ءِ جند گاڑی تہا موجود نہ بوتگ و لوگ ءِ زالبول و چک تہا بوتگاں، بلے اے محفوظ بوتگاں۔ جی۔ جی، باز باز منتوار آں ماجد صمد مارا تفصیلات دیگ ءِ واستہ۔ کیچ ءِ دمگ مند ءَ بلوچ آباد ءَ پرائمری اسکول ءِ نزیک ءَ بمب تراکے بیتا۔ بمب تراک ءَ پی بی 27 ءِ آزاد امیدوار میر فدا حکیم رند ءِ گاڑی نشانگ جوڑ کنگ بیتا۔ گاڑی ءِ تہا آئی ءِ کہول ءِ مردم سوار بیتگاں۔